السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ فاصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل غروبها ومن آناء الليل فسبح وأطراف النهار لعلك ترضى ولا تمدن عينيك إلى ما متعنا به أزواجا منهم زهرة الحياة الدنيا زهرة الحياة الدنيا لنفتنهم فيه ورزق ربك خير وأبقى. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. جی منی راجے سولیں بچ و شاہی تبیں مات و گہار و مئے چک و اولاداں۔ فاصبر علی ما یقولون۔ چونہ اے آیت تہا پنچیں نمازانی مفسر و محققانی بقول اشارہ موجود ہیں کہ نماز مسلمان زندگی تہا آئی زندگی نشانی ہے۔ آئی چاگرد زندگی و وتی راہ و رہبندانی سرا اوشتگ نشانی۔ فاصبر علی ما یقولون۔ اول کاری کہ تہ جناب رسول صلی اللہ علیہ وسلم را کنگی آ ایشی، فاصبر علی ما یقولون۔ ای گپی و خبری تی طبیعت و مزاج خلاف و اللہ کلام و اللہ دین خلاف ای خبر و گپی کہ ای کنا، اشی طرف صبر کن۔ برداشت کن شنی خبران۔ برداشت و رند وسبح بحمد ربک، ہر وقت وتی پروردگار تعریف بکن، بلے ای وقتانی تہا خاص۔ اول، قبل طلوع الشمس، چہ روچ درآیگا پیسر وتی رب بندگی۔ وقبل غروبها، و چہ روچ غروب بوگا و پیسر ہم وتی برکت بوگا و ایر روگا و رند پیسر ہم وتی رب بندگی قبل غروب۔ ومن آناء اللیل فسبح، و شپے بہرے و حصہ ہم وتی رب پاکی و تعریف، عشاء نماز۔ و اطراف النہار، و روچے یک کش و کنارہ یا روچ اولی نمازی کہ ما گوانے ظہر نماز، کہ فجر بابت مارا حکم رسید قبل طلوع الشمس۔ و ہمیں پیما روچے و شپے دوئینانی آخری کنڈ و کنارہ مغرب نماز۔ اے ترتیبا تمامیں وقتانی تہا انسان گوں وتی ربا عبادت حالت تہا ایں۔ پنچیں وقت نماز کہ آئی ونتاں، اے پنچیں وقت نماز آرا گوں اللہ رب العزت ہنچو نزدیک کننت کہ بزاں آ گوں وتی ربا ہمراہ ایں۔ و اللہ رحمت و آئی فضل و کرم وتی بندہ سرا و چونایا ہر وقت ہستا۔ بلے اے ترتیب اشی کہ ہمے انسان کہ یلہ ایں، گڑا روچی پنچ گشتاں وتی ہمے یلہی و ہمے وتی آوارگی ء سندیت و ختم کنت، وتا گوں وتی پروردگار رحمتاں گرہن بندیت، وتا وتی رب دربار پیش۔ اے کارت کہ کرتن، ولا تمدن عینیک الی ما متعنا به ازواجا منهم زهرة الحیاة الدنیا۔ اے چیزی کہ ما کافران داتا، مال، اولاد، نام، توار، حیثیت و مقام، اے تمام چیزانی بابت اشانی گورا چماں مدار۔ چماں سک مدے کہ اوہ، بچار چون وژنوداں، چون آباداں، چون دیما شتگاں۔ نہ، اشانی اے چیزے تہا مچار، چیئے کہ زهرة الحیاة الدنیا، اے درہ جلوہ دنیا زندگی کہ ما آیانا داتگاں و اے قوم و طبقات ہمایاں کہ آخرت ءَ آیانی ہچ پیمیں بہر و حصہ ای نیست۔ ایشی معنی نہیں کہ ترا ای چیز ادا دنیا ءِ تہا مبا، ترا تئی امت ءَ، امت جائزیں حد دیا، چونکہ کہ اللہ ءِ مرضی و مہربانی، لیکن اصل چیز اشی ملیک ہے۔ اصل چیز اے قرار مدے کہ بس مال و اسباب و دنیا کہ مارا رستگاں، گڑا مئے تمام کار برابر ہیں۔ حلال رزق روزی تلاش کنیں، شوہاز کنیں، وتی اولادانی سر محنت کنیں، آیان دین بدے، آیان دنیاوی حلال رزق و روزی راہ و رہبنداں ہیلوار و تربیت بدے، آیانا مدد کنے کہ زندگی گام و قدمانی تا دیما برو۔ بلے مقصد زندگی اے نہ ایں، چیا کہ اے زہرۃ الحیات الدنیا ایں، ہم مومن و ہم کافر واسطہ۔ و کافر ءَ را اللہ رب العزت اگر گیشتر داں پہ ہمے خاطری کہ آرا آخرت بہر و حصہ ایں۔ و اہل ایمان دنیا ءِ تہا ہم اللہ رحمتانی اوستی و امیدوار ایں و آخرت ہم۔ و دنیا ءِ تہا ہم انسان جائزیں محنت ءِ تہا کوتاہی مکن و ناجائزیں گورا مروت۔ و فرمان کہ اے دنیا ءِ وژنودی ما اشانا داتا، لنفتنهم فیہ، تاکہ ما اے بابتا آیانا چکاسی امتحانی بگریں۔ حقیقت چی ہے؟ رزق ربک خیر و ابقی، چیزی کہ تئی پروردگار ترا رزق روزی داں آخرتا، آ بہترین چہ اے دنیا ءِ ہستی و نعمتاں۔ و دومی تماشا خبر چی کہ و ابقی، آ دائمی چیزے کہ گوں تو ہستیں، آرا چہ تو کس پچ نگی و ترا ہم چہ آئی کس دور نہ کن۔ تئی دستا انت کہ دستا انت، خوشی کہ آرا غمی گون نیست و آ خوشی و وشیں وقت و فرصتانا انتہائی نیست۔ پمشا امتحانانی تہا وتا پاس کنے، وتی توجہ و دلگوشا اللہ رحمتانی گورا بکنے۔ تو پنچیں وقت نماز و اللہ رضائے نعمتانی سرا وژنودی، اشاں وتی زندگی مقصد بدارے۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔